خانپور سوشل فورم جي ٽيم انسانيت جي خدمت بغير ڪنهن فرق جي صرف ۽ صرف انسانيت جي بنياد تي انسانيت جي محبت ڪندڙ مرد مجاهدن جي مدد سان خانپور شهر جي مڱڻهار پاڙي ۾ مهراج برادري وٽ پهچي ميڊيڪل ڪئمپ قائم ڪري سوين مريضن جون مليريا ٽيسٽ بعد مليريا، گيسٽرو سميت چمڙي جي بيمارين جون دوائون مفت ڏنيون. ان موقعي تي خانپور سوشل فورم ٽيم جي اڳواڻن ڊاڪٽر لطيف ڏنو مڱڻهار، سيد عدنان شاهه، ڊاڪٽر جعفر حسين مڱڻهار، عمر سيٺار ۽ ٻين جو چوڻ هو ته برسات کان پوء خانپور توڙي آس پاس ۾ مليريا وبا جي صورت ۾ پکڙجي وئي آهي ۽ اسان جي ماروئڙن جي حالتن کي نظر ۾ رکندي خانپور سوشل فورم جي ٽيم جا جوان خانپور جي سرندي وارن جي مدد سان ميڊيڪل ڪئمپون هڻي مفت دوائون ڏئي رهيا آهيون. خانپور سوشل فورم جي ٽيم خدمت جي سلسلي کي جاري رکڻ جي لاء سرهندي وارن کي دوائن جي مد ۾ مدد جي لاء اپيل ڪئي آهي ۽ پنهنجي مجمور ماڻهن جي خدمت جاري رکي سگهجي.